أزول أزول يا سي ملوان مرحبا يسون إوكذي دي تبان ذاكي ذي ثمورت أما برا تمورت أو ندينيغ قيمة كندين قيمة كندين أساكي تويم لا فيديو اش كتقالي خيا كدو خام أساكي كشماغ سماذاغ إوا كنا تكسا غاسي سنو أتوجداغ لا كونفيتورا ونديني غير توداس جيمس لي زونكوراجمون نون إوا كني لا فيديو نو أتايين وتروح أمبيد. دغني غتضيفاغ يوث الحاجة وين يسنن لي شامبينيون ياكي اسكو تلقاني سان السمنة تلقاني قرهن إلتي يدي لي كومونتير. احلى سلام احلى تحية احلى ترحيب لاحبائي. نقول لكم لي زابوني الجدد اللي انضموا بقوة نقول لكم مرحبا بكم ان شاء الله القناة تعجبكم. قبل ما ندخل في التفاصيل نقول لكم الا تعرفوا هذو لي شامبينيون ولا الفطر سام ولا ماشي سام اخبروني باش هكذا نوليه ونحيه خاطرش متواجد بكثرة وانا ما نعرفش ما نفرقش بيناتهم. دونك قولوا لي الى سام ولا ماشي سام ارجوكم ارجوكم. اليوم نديكم تحوسوا في الغابة باش نحيو ستيسنو هكذا نوجدوه مربى يشهي والله العظيم شكروه بزاف ولقيتو كتر مما شكروه. شكرني في داطاس طاس وفيخت خير بما كني غيثي تشكران اش كيتو الفنين صوت زعرض ما شغل يقول مش ماشنا يساقو سبيسيال اشكي ذاكي روح غار تمداكلتي لا بروميير فوا ذاكي غاف سيني فاردن روح غورس وفيه سانسي سنو ما شاء الله. نكشم كان كان الغابة قارض ندن تكس أطاس اش كثير نمقوار يبو ميح خاطر مكان كي قارني كذا مكان وسيسنو إلها زرا أما اش كيث كي تحميها كاين يانن اين لا نوك ديال لا ناتور تحميها لي هاديك الساعة الحوايج سي لا ناتور سي الغابة سورتو تتشا ما يذ حاجة يتما تشانا كيكيون يسال السم تحميها غطاس خاطر حاجة لسان دوا ميح. دغا ذاكي لا بروميير فوا ني مي نروح اثانا نسيا دوكني نكسد كرا ثقا ذاكي داين نتشا دبوي غالا ساخام مني غاس هكا ندو يبواس واد روحا غي وكلا ديك الساعة غنخدمها لا كونفيتور. حبيباتي هنايا رحت عند حبيبتي اللي نحبها بالبزاف واللي نقولها من هذا المنبر انت انسانه رائعة والله العظيم قد ما نشكرك قليل. نقول لك قعدي هكذاك على نيتك والله العظيم هذا هو الشيء اللي يميزك على غير انت يا انسانه رائعة ونقول لك نحبك ونموت عليك حبيبتي. ام كذا وندني ذاكي نهار نمزوارو مي نروح غار تمداكلتيو نكسد كاني وكني عانج اسيسنو ودنكي سرا وكني عاد نجمع طاس نخدم لا كونفيتور صافي ذاكي نكسد ونقيم نتقصير بيان ديال لا ناتيغ والله العظيم. اش كيف ونديني سيدي مومون اش كيف ندن سعيد سعدا يدس ونديني ذاكي اث النهار ويسين مي روحا ميقصدا غتكساغي وكني هاد خدمة غلا كونفيتور. انا قدم افري ذاكي ذاك الساعة جا يوم تاع الصح وين نجمعو سيسنو باش نديروه كونفيتور. دونك هبطنا ودخلنا داخل الغابة درنا واحد الهول واحد التقصار اقسم بالله وهذا النهار ما يرجعش. أمكي وندني غنتفاضلي فارغ يوم هذا غاكي عندها طقتو سيسنو الجهة ياكي ما شاء الله. الله يبارك طاس وسيسنو هكذا مازال داك الساعة طاس نتجرو سيسنو صافي نكسد كانت الجهة وفلا غامي تشوف فيديو تيلو صافي ويندد معنا لا نحبس دواك ساعة بعد سيسينا نوعيد سخان مي ريحان انتلوفا بالذاكي هويا ريحان سعادة نكوني ذا سعادة ولا ما كنت غير بورالي هذه نظرة يلا يجمع لي باش تصب تكسر لا نا نروح ساسي فوق سيفي لا واش وندمها يا روحك يا ماشي مثل قلت نيادن يا غلا تنكدي كنلقاه تشوفي مكورن. يهو غليت. تاكي هذيك كده. تزلت يا خير. تزلت. ما كي تزلت. راه فرققتني قاع الناس تزلت يا غمان. الغمان. واه. ماشي. يقسم حذرك كنا غليت. ويت ونديني وين يسان تجار وسيسنو غادي بروفيتي خاطر ثانيا غلي صافي يسارا ثرويح سورتو مع ثبضا كنا ميح اتسناف كان سوفوسي كدغيا ومن بعد ما ثبو ميح وتخدم راه كذا ونتفاهمها وتطفى ايمانيز اتاني هي لا كونتيتي دنكس يعني ود نضورا طاس يعني مي كوم يلا كان صافا كوميم نكسد عيني يقن ثورا غاد نكمل حاله ما تشرت بيدو تينا سيسينا ادا نروح نقيم نقصر شوية سينا ذا نهار جديد وتوايم ام كاد سباغ لا كونفيتور كيا زرا ما نقيقة كان كونفيتور سيسنو كونفيتور سيسنو اتيماجيني ام كي فينالمون ايش كيف في وراغي شكيك والسيف سامة سيف ذاك وي ما انا ولاش ما يلي كفور. ايه حميا كنت كشف في ذاك مي ذاك كنا قاسي مي ذاك تحمية هنا راه ترى كواما تسوى غمانية وثنا ريحة تا نيو يا يهضر بكذيها ناني تتكهني ديتي نسداواه ماشي سداو تزمور تيقان تكهني سداو تزمور تسوى خدمات يقصداو تمغروست تينا سداو تمغروست تيقان تيها مي تكهني تزمور تيقان سات السم. كنت فايف ويا البليزير. شوف انت واش شو خدمان تقرار هذه الشخار هذه هي الولوج ما لا وقال يصدم انت مني هم كان هي لو حوش اختي قدن نهارك نين وغايا اختي قدن يوحوش يوقع كسنن يا يا جيك طوار ثيرنا مخي يقوش كش مع مقعي فرحة تجيكتي كتسو يا خطر كتسو تجيك تاكين ما خطر وش هذه شحال مراح تفضل تتوها تجمع تفنت كنت وراغينا الشكيفت واحد نكا ناي شوف بيدوت عندي سفن وخامي وسياقة ها ويضا فيني ذا سوا سمو يا ذي ننقل يلا زهرة من صديقتي أثاني هي ذاكيا كفاو مرة حد نوغي ثار الصح ود نوغي كوزيت إوا كنا ونتوجد لا كونفيتور ني ذا بروميير لا كونفيتور وسي سنو ذاكي ثورة غاد طفاغ أثفرو غير كل غنسكتا خطر لون تكسا كني سي صغارن هذاك سوق كفروني شمتن هذاك ساعة مادة تدكرا وني هي راه تقدر نبورا ميح أهتي ديك صغار كليا. وا أذفرو الطريب يعني قد كسر كل شيء نشمثن سيسينا السيردا خاطر هي قد يري خاطر بيسك سيخيا هيدنا بوان يتيو غبار وميم طون يقعد كراسي صافي هذه تيكا يومسن سيسينا هنداكي يورا هذه قدار اد الدماغ سويسا كثيا. حبيباتي هنايا كنت نقول بلي وصلنا وقت الصح، وقت نوجدو فيه la confiture. نحيو كامل هذوك الحبيبات اللي ماشي مليحة اللي كاين فيهم اغصان كامل، ونغسلوه ونخليه يقطر. من بعد نوجدوه نهيئوه باش نوجدوه confiture. ذاك خدمة غسل ما هو يا وانا تطفم الكيه ياكيا الكيله، كل الكيله ظنف نسكر ناغ الكيله ثكنو تارق مرا اتقسم سنات الكيله الفروين ون استنو من الكيله نسكر هكا تارق مرا صافي. اذا كي خمع سنات الكيله نوسيسنو اني غاس الكيله نسكر ناغ كيو وسيسنو نفس كيو نسكر اشون كتفاض الكيله ياكيا خمعتي دايغار ايوا كاذو نسال الميزان خاطر ماشي كمد نسال الميزان لاس قسمي خدمة كاس الكيلة وفيها ديماني وصافا. ذاكي ثقول النفس الكيلة نوسيسنو كما يغس النفس الكيلة نسكر. ان شاء الله هذه يتفهمن كيلة بنص السكر كي اي فاكهة تستخدموها سوى الفرقوق. كان الفرقوق خاطر سمو ما تزادم شوية السكر، sinon les fruits كني ظني فيه التفاح المشمش كيلة بنص كيلة، كيلة فاكهة ونص كيلة سكر. نعد الكيلة الفاكهة ني حواجم ماشي ماذا سيسنو هاكذا النص الكيلة السكر. سيسينا مثل موك السكر لي هاكذا سمي سيسنو ني نعرف الفروي ني تخدم كونويا ça dépend des choses. اتطفى من كي تحمي غاسل على ال citron ديا مري مثلا ال citron يتكس un bon goût اساكاني غاس تاتشينات ويفغد وانتيني اشكيت يسايون le goût اشكيت هاد خدمة كا هاد mélanger كلش هاد يخيط كلش. ومن بعد سيسينا ثغماغ اتجاغ ذاكي خدمة ذكيض صافي تجاغ ماذا زكا الصباح. هنايا حبيباتي كيلت هذاك السيسنو مع السكر، زدت له des tranches تاع الليمون يمدلو نكهة رائعة، وزدت البرتقال. الا ما عندكمش لازم تقدروا تستغنوا عليه، انا نحب ندير له هذا كاضافه من عندي، بصح لا ما تحبوش ما تزيدوش. تخلطوه كامل وتغلفوه ب film alimentaire وتخليوه يبات ليلة كاملة. الا حبيتو تديروه في نهاركم خدموه الصباح وطيبوه العشية. voilà ني كذا خدمة سدقيض ارمي الصباح اما كهتوايم اثن couvrir très bien وتجي تذين سلامة ذاك الصباح هاثي تزوجدا و اثي تسبوا la méthode داكي غادا فما سميت الفروين وني فرادوكي وما ما كهتوايم ذاك الصباح ثويام ذاكي غتاونم وكني السكر كو ديك الشمار داخي سميت الفروين ون ودي فاغاشكيت. ومن بعد سيسينا او ندهني غير تديه مرميط الزاين. ومن بعد شايث سوفورنو من كذا كان دي تيزك حكمت خاطر غفا وندي حرق سودا خاطر ما يفات شوض تالقو يهنا ذي يعزي سيسينا كتكستز دي كوفتان ني وكني غي اختارا la confiture نونا ما كتويم ميك بلا la texture كي سخسيتاس متويم كان يبدا يتهنكا سخسيتاس نا يودي la couleur. حبيباتي كي بدا يطيب شعلوا النار normal كي بدا يغلي نحيو هذاك ما على باليش كيفاش يقولوا لها كي بدا يعني يخرج فقاعات نحيو هذوك الفقاعات. ومن بعد واش تديروا خليوه يطيب كي تشوفوا بدا يخثر يخثر طفيو النار. ومن بعد في الصفايه جوزوه في الصفايه حتى يطيح كامل la confiture تاعكم. donc دير الصفايث لكن يحمى خاطر نيت ما يفات الصمض ونخدم راه ذاكي يحمى حتى la texture ينس ما تساديم ديال الصفايث. ايوا كنا تدونا راه خاطر يفزيزنينا الشغل نار ما يتجيني قموش ما تتشوشو كاع يمشطح حرشاوي ثميح حتى la texture la confiture نون ما يسميض غادي ينقيض كثر ودي فاغاشكي او نديني على confiture كي كنا تيدسيم وكذي سانا سيسنو profitez au maximum اشكيث اطاس. حبيباتي ها هي la texture ولا النتيجة اللي لازم توصلوا لها لازم يكون هكذا. ومن بعد كي يبرد يثقال يولي confiture normale، والبنه ما نحكي لكمش. درك نوري لكم اللون تاعو يجي شباب ما شاء الله، والذوق روعه، والسكر جا سوا سوا. هكذا تحتفظوا فيه في بلارات، تحطوها. انا كي ندير confiture بزاف نحطوهم في ال congélateur ونجبد بالوحدة، وطول العام ناكل la confiture مخدوم في الدار. تاكيد la méthode ينو هذه les confitures ما تخساي ثما المشماش كلش كيس خدمة ويتفاد اشكيت ما تسبغا كاكيا هي قضية خفيف. ومن بعد سيسينا ما يسميض تطفي ماني سيتو normal كان يتسد سوا سوا au même temps تيزط سوا سوا كانت les mesures ذا وندفكيا باش تجمع تراخ ذي تفلارين تيمشطاح تجمع تيمشطاح جمع congélateur بيادني ظلاني كامينة تدمع اسقس كامل تدمع تيبواضين congélateur ونسيت la confiture يتواخذ من ديك خامجة مدى la confiture خاطرني puisque نكون نسعى لي فرفي donc خدمة كان كلش ديك خام même كون زمان ما دا غما دير رخيصة كني وتسوجد la confiture نون ديك خام اتخمم la quantité مقرون و même temps تزرعم اميك تخدم. voilà هاي لك النتيجة كيفاش خرجت، خرج ما شاء الله البنة ما نحكي لكمش، جا سوا سوا كيما يحبوا الخاطر. donc نقول لكم شهيتكم في الجنة ان شاء الله يا ربي. لا عنده هذه الفاكهة والا اي فاكهة تاع الموسم تقدروا تخدموها ويجيكم ما شاء الله. اتاني هي la texture نساو تسقار مليح وتوايم يفغد او نديني غاشكيل خاص وين يساني شنو استهزاي صح شاشي طوح لا كان ما تمحق ندير صفايت sinon يسارايك يا ثاف النظام mais ما تخمض كي la quantité تفرحض يسا ونديني غا ما شاء الله. إيه تن أكل جاك paysage كي شبحان تدارت تقموتو كاروش ان شاء الله يا ربي la vidéo كون عجبن يدي سنة في الخطرة نون. حبيباتي هاي لك المناظر، نخليكم مع هذوك المناظر الشابة والجميلة تاع القرية اللي راني فيها، قرية تقموتو كاروش في بني دولة ولاية تيزي وزو. ان شاء الله يا ربي هذا الفيديو عجبكم، ديتو منه الفايدة، نحيتو على خاطركم، نقلكم دعموني عاونوني، خليتكم في امان الله الى فيديو اخر ان شاء الله. اثاني هي بضادة ثقالة la vidéo استاقيت كسم الخيق وثبو من الفايدة. donc سنات الحوايج deux zones سنات الحوايج قوت la vidéo. ان شاء الله يا ربي تسفايدين ان شاء الله هاد السيام la recette تاعي وكنت تعجب، même si خاص ماشي ذا سيسنو خاص الفربي ويضنين هذا وندفاع اشكي سلامي طداكي ذا وندفكا هذا ونديني رجع كنتي لامان ذي ثلويث الله فيديو تهدون ان شاء الله ما يفوحنين. باي باي. وقت جنويته.